عليڪم. وعليڪم السلام. کڙ بس. جوړ په خیر. خیر. دا څه کار کوي؟ الائي ڇا ٿو چئي. ڇا ڪندي آ بابا هي؟ هي ڏسي نه ٿو ڀاء، ڪم ٿو ڪيان مان. ڪم ڪندي آ؟ باقي ڇا ڪندي آ؟ ڇا پوکي آ؟ مائي آ ڇا، ڇا ڪندي آ؟ نه پٺاڻ لالا کوٽيا جو پٺاڻ مشهور واپاري آ، گدرا ڪندي آ. گدرا ڪندي آ. گدرا ڪندي آ. ها صاحب، هٿ ملائيس، هٿ ملائيس. اها ڪم اسان جو هوندي آ. هاڻي ڳالهه ٻڌيس. کوڙر کي رکي ٿورو ڳالهه ٻڌيس. واندا واندا الائي ڪاڏو اچو ٿا بس. بابا وڌ نه، ڪم ڪار ڪندي آ، ڪاروبار ڪندي آ. وڏا اتي ڪوٺيا ۾ اسان جو وڏو ڪاروبار، اتي ڪپڙي جي ڪاروبار هوندي آ، اتي اسان جو ٿانون جو ڪاروبار هوندي آ اتي. پوء بابا وڏي وڃ نه، هتي ته هلي اسان کي شايد ڪم ڪرڻ ڏي بابا، وڏيرو لڳي اسان جي مٿو ڪاوڙيل آ. ها اهو ئي ڳالهه ٻڌيس. هاڻي اهي گدرا ڪاٿي ويندي آ تنهنجا؟ اسان جا گدرا پشاور. پشاور ويندي آ؟ اتي جو پٺاڻ کائيندي آ؟ ها. ڪوٽيا جو پٺاڻ معنيٰ سڪندي آ، تنهن جو پشاور وارو کائيندي آ. ٿيندي آ نه ڳالهه سڌي آ نه ڀاء. هاڻي هڪڙو واپار ڪندي آ توسان. ڪهڙو وري؟ ٽي جريب چار جريب جو گدرا جو جيڪو به گدرو ٿيندو مون کي ڏيندي آ، مان توکي روڪ پئسا ڏيندي آ هاڻي ئي. نه بابا، اسان جو وڏيرو ڏيندو آ پشاور، اسان نه ڏينداسين توکي. بابا هاڻي ڪوٽيا ۾ ايندي آ ٽرڪ تنهنجي اتي نه لهندي آ، مان پيرو پئسا ڏيندي آ ڇو؟ پئسا ڀوري پئسا نٿا ملن اسان کي، ڪوڙا پئسا آهن انهن جا. بابا هو نه ڏيندا آهن بابا، حالي ته ڇڏ بابا. گهڻا گهڻا ٿيندي آ هتي ڏسان گهڻا ٿيندي آ. گهڻا ٿيندي آ جو نه ڄايا نه هاڻي. اڇا نه ڄائيندي آ. اڃا هاڻي هيا آهن ڄايا نه آهن، اڳي گهڻا ٿيندي آ، گهڻا ٿيندي آ. جنهن مهل تيار ٿيندي آ ان مهل مان کڻندي آ، روڪ پئسا ٿيندي آ، گهڻا پئسا ٿيندي آ، حساب هڻندي آ. هڻ حساب هڻ. گهڻا ٿيندي؟ هڻ حساب. گهڻا ٿيندي مان ٻڌائيس. ڄڻو مان توکي ڏيندم نه، حساب ٻڌائي. پئسا ڏيندي مان جا مفت ۾ نه وٺندي ڇا؟ بابا هل بابا هي ته ڳالهه آهي ته. ڇا ٿيندي، تنگ ٿيندي ڇا؟ تنگ نه ٿيندي باقي ڇا ٿيندي؟ نه پئسا گهڻا وٺندي تون مونکي ٻڌاء، ڪارٽون جا گهڻا وٺندي؟ اڙي بابا جي ٿيا ئي نه آهن ته توکي ڇا جا مان پئسا چوان. ڪڏهن ٿيندي؟ جلدي ڪريس. سال. وڏو ڪريس جلدي ڪريس. وڏو ڪريس يار، رسو آهي سڪي مٿي ڪڍان. تار ٻار وجهيس، ٻاڙ ٻاڙ وجهيس نه ڇا ڪندو بابو ٻار هڻندي. ڄايا آهن ڏس ته سهي، وجهيس وجهيس ڪرين ٿو ڇڙو. جيندي ماڻهو اچي ٻار جيندي. ڪمال ٿو ڪرين يار بابا، هيڏي ته. ڇو پنڊي ڇو هٿ ڇو ٻڌي؟ پنڊي ڇو آ؟ گهڻا ڏيندي آخر ۾ گهڻا وٺندي؟ اڙي بابا نه ڏيندا آهيون اسان هتي يار، نه ڏيندا آهيون، جڏهن وڏيرو کڻي ويندو آ پشاور. ضرورت نه پشاور ويندي، هتي ڪوٽيا ۾ پئسا ڏيندي نه يار، مفت ۾ وٺندي ڇا؟ هو اسان کي نه ڏيندي نه ڏيندي ڏيندي. تون پٽاڙ نه ڇا؟ ڏيندي ڏيندي ڇو ٿو ڪرين؟ تون ڪران ٿي. ٻيو ڪنهن جو باغ هوندي؟ ٻيو؟ ها. ٻيو ري ڀائي خان جو باغ هوندي. ڀائي خان. خان. معنيٰ ڀائي خان. خان. ڪنهن جو ڀائي؟ پنهنجو ڀائي. اڇا ٻيو باغڙي جو به هوندي؟ ها هوڏي هوندي. گهڻا جريب هوندي؟ جريب ته الاهي هوندي پر تنهنجو ڪهڙو ڪم هوندي؟ مان وٺندي بابا هتي مان آڻيندس ته ٽيلر آڻيندي. ٽڪ ڪاڏانهن ايندي هتي؟ ڇو نه ايندي؟ نه ايندي بابا وڃ هاڻي. روڊ نه. اسان جو وڏيرو توکي نه ڏيندي، ڌڪا هڻي ٻاهر ڪڍندي ويندي. ڪاٿي آ وڏيري؟ پئسا ڏيندي. اسان کي به ته پئسا ملندي نه. ڪوٽا ۾ تون ايندي توکي فروٽ کارائيندي، بادام کارائيندي، پستا کارائيندي. هي فروٽ ناهي باقي ڇا آهي؟ ته پوء ڪترا مان کي ڏيندي ته مان توکي فروٽ کارائيندي نه. ابا اسان نه ڏيندي نه ڏيندي. تون هتان ويندي جان ڇڏيندي اسان ڪم ڪندي. جو ٽڪيٽ ٿيل the اتي ڪوچ ويندي مان کي گهڻا وٺندي آخر بابا ٻڌاء مون کي گهڻا وٺندي. ابا ويندي ته ويندي منهنجي جان ڇڏيندي هاڻي هتان ويندي. نه ڏيندي. نه ڏيندي. ڇو نه ڏيندي. نه ڏيندي. نه يار پئسي جو شيء هوندي ڇو نه ڏيندي. يار نه ڏيندي اسان جو ڪم نه مان مفت ۾ وٺندي پٺاڻ وٽ پئسا نه هوندي. نه هوندي. خالي ٻٽو ئي ٻٽو هوندي پئسا پئسا هوندي. گهڻا کپندي. ڏيکار. ڏيکار ته وري تو گدرا ڏيکار مون کي پهرين گدرا ڏي ته مان ڏيندي نه پئسي. گدرا نه آهن توکي نه ٿو ڪيان گدرا نه آهن نه. هي باقي ڇا هوندي. خالي کريا آهن نه ڄايا آهن گدرا. ڪڏهن چئيندي؟ ڏيڍ سال اٿن. نه مون کي ٻڌ مان هتي رهندي نه بس جڏهن ڄائيندي مان رهندي ڇا تنهنجي گهر آهي هتي. تون پنهنجي گهر رهندي نه ڇو مان پنهنجي گهر رهندي؟ پنهنجي گهر رهندي تون ڪير آ پٺاڻ آ مان انڊڙ آ. پوء واپاري کي گهر ۾ رهندي اتان واپاري کي ڇو گهر رهندي؟ ڇو نه ماني نه هوندي؟ نه هوندي. ساڳ لاء نه هوندي اسان جي لاء هوندي. او چانور وارو ماني هوندي ساڳ هوندي مان کائيندي بس. سان نه ڏيندي وا. معنيٰ واپار نه ڪندي. نه ڪندي. ڌوڙ تنهنجي منهن ۾ پوندي. مان ٻيو ته وٺندي بس. يار ڇو ٿو ڌڪ هڻين. نه ڪوٽ جا پٺاڻ ايندي هيڏو پنڌ ڪندي. ڇا جي لاء ايندي اسان توکي گهرائي آ. سودا ڪندي نه گدري جو. گدري سودو ڄائي نه نه ڪي سودو ڪندي. ڏيندي آخر ڏيندي نه وڏو ٿيندي. اسان وٽ پٺاڻ تي ڪوٽيا ۾ ايندي مان توکي سردا ڏيندي هنداڻا ڏيندي قسم سي. سردا ئي نه کيندي. فروٽ ڏيندي اهڙو بادام ڏيندي پستا ڏيندي. تار سردا اسان گدرا مٺا آهن. مان ٻئي کي ڏسندي باگڙي کي ڏسندي بس. هل هل ويندي ويندي جان ڇڏيندي. مسلمان جو اهو ئي خانو خراب هوندي، ٻائي ٻائي کي نه سهندي، ڪوٺيا کان ايندي ايڏا پنڌ ڪندي، ڪراء ڀريندي، ڪٿان نه نيندي. مان چوري پٽيندي، رات جو ايندي. سائين وڏيرو توکي نه ڏيندي، ڌڪا هڻي ٻاهر ڪڍندي ويندي. ڪٿي آ وڏيري؟ بابا ڇو نه تون پنهنجي گهر رهندي نه اتان. ڇو مان پنهنجي گهر رهندي؟ بابا واپاري هوندي ته بابا رهندي نه. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.